گهڻا دفعا موبائل کي استعمال ڪندا آهيو؟ ڏينهن ۾ گرنٽي سان چوان ٿو 100 کان مٿي دفعا جيڪو موبائل کي کوليندا آهيو بند ڪندا آهيو، ائين آهي نه آهي؟ 100 کان مٿي دفعا. هڪڙو دفعو جيڪو قرآن کي ڏينهن ۾ کوليو ٿا، هڪڙو صرف هڪڙو دفعو. جيڪڏهن هتان مان ڪنهن کي چوان هٿ جيڪو مٿي ڪرڻو آهي، ڪنهن جيڪو صبح سان قرآن کولي ڪري پڙهيو آهي؟ صرف جيڪو آهي چند ماڻهو جيڪو هٿ کڻندا سائين اسان جيڪو آهي صبح سان قرآن پڙهيو آهي. ۽ جيڪڏهن هتان کان پڇا ڪن صبح کان موبائل آن آف گهڻا دفعا ڪئي اٿو، گرنٽي سان ٻڌائيندو 100 کان مٿي دفعا ڪري چڪا آهيون. اهڙي طرح عورتن کان جيڪڏهن پڇا گهڻا دفعا جيڪو آهي قرآن پڙهي ٿو گهر ۾، هو چوندو صبح لڳو اسان پڙهيو ئي ناهي. اڇا ڀلا صبح سان جيڪو ڊراما جيڪي هليا آهن، فلمون جيڪي هليون آهن، هو چوندو 2 3 ڏسي چڪيون، 2 3 جيڪو آهي. اها جنهن ٽيم جيڪو ڪيفيت مسلمان جي گهر ۾ اچي ويندي، اها حالت جنهن ٽيم مسلمان جي اندر اچي ويندي، الله تعاليٰ پوء رحمت نازل نه ڪندو، الله تعاليٰ پوء عذاب جيڪو نازل ڪندو. اي پنهنجا ئي گناهه آهن، دانهون ٿا ڪريون سائين برسات تمام گهڻي آهي، سائين فصل جيڪو آهي تباهه ٿي ويا، ظالم ماڻهو اسان جي مٿان مسلط آهن، ظالم حڪمران اسان جي مٿان جيڪو مسلط آهن. آهن نه سائين اهڙا جيڪو حڪمران دانهون ڪيون ٿا نه، اهڙا جيڪي حڪمران جيڪي اسان سان عدل جيڪو نٿا ڪن، عدل نه ڪندا. ڇو هو عدل ڪن؟ هو صحيح ٿا ڪن، حڪمران صحيح ٿا ڪن، هو توهان سان عدل نه ڪندا، توهان قوم بگڙيل آهيو. ۽ نظام ته مٿان الله جو جڙيل آهي نه، توهان قوم جنهن ٽيم جيڪو آهي 2 نمبر ٿي ويندو نه، توهان جي مٿان حاڪم به جيڪو 2 نمبر ايندا. توهان قوم جنهن ٽيم جيڪو آهي 2 نمبريء طرف ڌوڪي بازيء طرف توهان قوم اچي ويو نه، توهان جي مٿان جيڪي آهن نه سردار، توهان جي مٿان جيڪي وزير اعليٰ، وزير جيڪي اعظم، اهي ٺڳ ايندا، اهي درست نه ايندا. ها قوم جنهن ٽيم جيڪو آهي سڌي ٿي وئي، قوم جيڪي آهي صحيح ٿي وئي، اهو قانون يقينن قرآن جو اهو ئي ٿو هلندو اچي، قوم صحيح آهي حڪمران صحيح.